السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم ايكونوميست في الفيديو الجديد. الفيديو ديال الدغوا دي زافير ديال السيمستر 5 ديال اوبسيون جيستيون. دونك سي لا بارتي نيميرو 6 الجزء رقم 6. دونك غنكمل فيه دغوا كومبيير. كنا ديجا بدينا لا ليتر دو شونج، شرحت لكم ديفينيسيون سي كوا ليتر دو شونج، شنو هما لي فونكسيون ديالها. هضرنا اوسي على les conditions de la lettre de change, les conditions de forme et les mentions obligatoires. Donc Inch'Allah في la séance ديال اليوم، la partie ديال اليوم نحاول انني نهضروا شويه على لاكسبتاسيون ديال لي lettre de change ولا لو روفي ديالها، حيت ممكن انها تقبل ممكن انها ترفض par le terrain. Donc نشوفوا دابا نشوفوا 3 l'acceptation de la lettre de change. Lettre de change. Donc, je me connais pas l'acceptation. Donc, je me l'acceptation. L'acceptation de la lettre de change. Il acte, c'est un acte, il acte. يعني acceptation واحد العقد، يعني عقد يعني qui signifie l'acte par lequel le terrain يعني le terrain avec le débiteur s'engage cambièrement à payer le montant à l'échéance au porteur. المهم هذا هو التعريف ديال l'acceptation. يعني كنقولوا l'acceptation de la lettre de change. l'acceptation ديال lettre de change هو واحد l'engagement التزام، يعني une fois qu'il signe qui accepte وكي سيني يعني انه كيتعهد ولا كيلتزم. دونك لاكسبتاسيون ديال لا ليتر دو شونج هو واحد العقد اللي من خلال ديالو هذاك لو تيغي يعني هذاك لو ديبيتور كيلتزم انه يخلص هذاك لو مونطون اللي كاين في لا ليتر دو شونج في الوقت المحدد، يعني في ليشيونس الحامل ديالو لو بورتور ديالو يقدر يكون نفسه هو لو تيغور ولا واحد لو بينيفيسيير. دونك هذا هو التعريف ديال لاكسبتاسيون. دونك نشوفوا دابا لي فورم داكسبتاسيون، كيفاش كتكون لاكسبتاسيون. دونك l'acceptation est exprimée par le mot accepter. Donc l'acceptation est exprimée par le mot accepter. يقول لك accepter قبلت accepter par le mot accepter et la signature du terrain au recto de la lettre de change. يعني في القدام ديال la lettre de change كيسيني. دونك l'acceptation كتكون بلو مو accepter. بلو مو accepter كيقبل هذاك لو تيغي كيقول لك انا اكسبتيت هاد لا ليتر دو شونج وكيسيني. اون فوا كيسيني دونك هنا راه كتكون لاكسبتاسيون ديال هاد لا ليتر دو شونج. دونك دون سو كادر لاكسبتاسيون راه لو تيغي إلي ليبر، يعني ماشي مفروض عليه انه اكسبتي بزز منه. دونك هذاك لو تيغور هو اللي كيتيغي هاد لا ليتر دو شونج، هو اللي كيكتبها وكيسادريسيها لواحد لو تيغي، تيقول ليه هاد لو مونطون كيتسالك نعطيك واحد ليتر دو شونج تلتزم انك تخلصني. دونك هنا لو تيغي إلي ليبر دو اكسبتي او دو ريفوزي. دونك لو تيغي est libre d'accepter ou de refuser ou de refuser. ولكن
كاين واحد لوكا اللي هاد لو تيري اي اوبليغاتوارمون خاصو اكسبتي لا ليتر دو شونج اوبليغاتوارمون. دونك هاد لوكا هي هادي شوفوا. دونك مي لو تيري اي اوبليجي d'accepter la lettre de change lorsqu'il est crié et envie d'une fourniture. هادشي كاين في l'article ديال في les articles ديال le code de commerce مدونة التجارة d'une fourniture de marchandises réalisée entre commerçants. Et que le tireur, يعني هذاك le créancier, a livré les marchandises promesses. J'ai qu'un l'article 174 du code de commerce. حنا قلنا بأن l'acceptation ماشي obligatoire على لو تيري. il est libre accepter ولا ما accepter. ولكن كاين واحد لوكا اللي هو obligé ليه انه accepter. دونك هاد لوكا هو لورسكي ان هذيك لا لتر دو شونج تكريات على واحد لا ترانزاكسيون، على واحد المعامله، واحد تسليم بضائع. يعني en vue d'une fourniture de marchandises réalisée entre commerçants et que le terrain a livré les marchandises promises. يعني واحد الفورنيسور مع واحد لو كليون. لو فورنيسور هو لو تيرور ولي كليون هو لو تيري. دونك هذاك الفورنيسور باع لو كليون دي مارشانديز، وهذاك لو كليون عطاه واحد الوعد، قال لي اون فوا تسلم ليا لي مارشانديز عن اكسبتي لا ليتر دو شونج. دون سو كا يعطاه واحد البروميس، دون سو كا ان هاد ليتر دو شونج راه تكريات en vue d'une fourniture de marchandises réalisée entre les commerçants et que le fournisseur a livré les marchandises promises au tiré. Dans ce cas, le tiré, il y a le débiteur sera obligé d'accepter la lettre de change. D'abord, supposons أنه أرفض. في هذا الوقت هذه أرفض. Donc هنا إلى رفض راه كاين واحد الحكم سميتو، يعني كاين واحد يعني ممكن أنه يمشي يدير شي حل قانوني، ولا يمشي مثلا للمحكمة ولا شي حاجة باش يقدر أنه يشد الحق ديالو. دونك هذا بوغ لاكسبتاسيون. دابا نشوفو لو غوفي، دو لاكسبتاسيون. إلا رفض أنه accepter la lettre de change, le reflet d'acceptation. Donc, maintenant, la lettre de change peut être jusqu'à l'échéance présentée à l'acceptation du terrain. يعني ممكن أنه مثلا واحد لو تيرور يكتب واحد لا lettre de change على واحد لو تيري ويدير فيها واحد لا ديشيونس ويدير فيها لو دوميسيل، راه ممكن أنها تبقى واحد المدة طويلة عادي accepter. يعني la lettre de change peut être jusqu'à l'échéance présentée à l'acceptation du terrain au lieu de son domicile par le porteur. يعني أن هاد la lettre de change يمكن حتى لا دات دو ليشيونس وقرب الوقت ديالها عاد يقدر ياكسبتي هذاك لو تيري. دابا نسبوزو مثلا ان هذاك لو تيري رفض لا refus d'accepter. هنا كنهضروا على لو refus d'acceptation. دونك هاد لو refus d'acceptation راه كيمثل بحال اللي قلنا لا ديشيونس ديال هاد ليتر دو شونج. يعني ميمكنش انك تخلصها واخا وصل لا دات ديشيونس الا ما اكسبتا لو تيري راه ما يمكنش تخلص. داكور. السوكا ديال لو refus d'acceptation هنا غنهضروا على لو بورتور. لو بورتور الحامل يقدر لو بورتور هو نفسه لو تيرور ولا ان اوتر بينيفيسيير.
a deux obligations. Le juge dit les obligations. أول obligation هو faire constater le refus d'acceptation par واحد البروتي، يعني واحد الاحتجاج. يعني ممكن انه يكونستاتي هذا لو غوفي بواحد لو بروتي، يعني واحد الاحتجاج، يحتج على عدم قبول ديال لو تيغي انه ياكسبتي هاد لا ليتر دو شونج. هنا كيقول احتجاج عدم القبول. كاين حاله اخرى دوزيام اوبليغاسيون اللي هي aviser celui qui a transmis la lettre de change du refus d'acceptation. الأخرى هنا قلنا مثلا أنا يقدر أنه يكونستاتي لو غوفي بار بورتري. لو بورتور، هاد لو بورتور يقدر يكون هو نفس لو تيغور، ولا يقدر يكون واحد لو بينيفيسيار، أنه يكونستاتي عدم لاكسبتاسيون بواحد البورتري، بواحد البورتي، واحد الاحتجاج. ولا يقدر مثلا الا كان هو غير بورتور غير بينيفيسيار، يقدر انه يبلغ افيزي، يعني يدير واحد الاخطار لو تيغور، يعني سولوي كي ترانسمي هذاك اللي عطاه هذيك لي دو شونج، لوندوسور ديالو، يعلموا بان واحد لو غوفي داكسبتاسيون، كاين واحد لو غوفي داكسبتاسيون باغ لو تيغي. بل هاد لوكا ديال افيزي كي سولوي كي ترانسمي لا ليتر دو شونج دو غوفي دو لاكسبتاسيون، هنا لو بورتور يعني هذاك لو بينيفيسيار خاصو يادريسي واحد لافي دو ديفو داكسبتاسيون او دو بايمون ا سون اندوسور، يعني كيقول لي بان هذاك لو تيغور ما باش لو تيغي ما باش يخلص ولا ما باش اكسبتي. دونك دون 6 jours ouvrables، يعني qui suivent هذاك لو jour de portée ou celui de la présentation en cas de retour de son frais. يعني مثلا صيفط لي واحد الاحتجاج ولكن هذاك ما تسوقش ليه، يعني 6 jours après البورتري ولا ديفو دو بايمون، هذاك لوندوساتور يعني هذاك لو بورتور ولا هذاك لو بينيفيسيار كي ادريسي واحد لافي لوندوسور كيعلموا بان كاين واحد لو غوفي داكسبتاسيون ولا غوفي دو بايمون. دونك جيسبر انكم استفدتوا من هذه الاكسبليكاسيون. دونك او ريفوار حتى شي حصه مقبله. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم.